کوئٹہ ءَ بلوچستان ءَ ہار ءَ چہ اثرمندیں پنچ شہراں 250 لوگانی کار سرجم بوگ ءِ سرا مراگشے ہڈ دئیگ بوتگ۔ مراگش ءَ صوبائی وزیر میر محمد سلیم خان کھوسہ، میر عاصم کرد گیلو ءُ ایدگہ ہوار بوتگاں۔ مراگش ءَ کوئٹہ سٹی، پشین، قلعہ سیف اللہ ءُ صحبت پور ءَ تعمیر کتگیں لوگ اثرمنداں دئیگ بوتگاں۔ بلوچستان ءِ جوانیں ٹیلنٹ سیمک بلوچ 12 سالی کسانیں چکے۔ آ بلوچی ءُ براہوئی زباناں جوانیں سوت گوشی۔ اے کسانیں جنک ءَ کم عمری ءَ بلوچی ءُ براہوئی سوتانی سیادی جوانیں وڑا کمانتگاں۔ نادراہ ءَ 5 سال ءَ جعلی ءُ نااہل مردمانی 71849 کمپیوٹرائز شناختی کارڈ بلاک کتگاں۔ وزارت داخلہ ءَ بلاک کتگیں شناختی کارڈ ءِ درگت ءَ حساب ءُ داد قومی اسمبلی ءَ پیش کتگ۔ 5 سال ءَ 44000 ءَ چہ گیش شناختی کارڈ بحال کتگ، چوشکہ 13000 ءَ چہ گیش ءِ سرا پٹ پول برجاہ انت۔ خیبر پختونخوا ءَ درست ءَ چہ گیش 25981 شناخت کارڈ بلاک کنگ بوتگاں۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم ہشک ءُ سارت بیت۔ محکمہ موسمیات ءِ ردا کوہانی سرا موسم سارت ءُ شپ ءِ وہدا گیش سارت بیت انت۔ کوئٹہ، چمن، زیارت، پشین، قلعہ عبداللہ، قلعہ سیف اللہ ءُ ژوب ءَ کمیں ہور ءُ برف گواری ءِ گمان انت۔ قلات ءُ زیارت ءَ کم ءَ چہ کم درجہ حرارت منفی 4، چوشکہ کوئٹہ ءَ منفی 2 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ سیکیورٹی فورسز ءَ شمالی وزیرستان ءِ دمگ اسپین وام ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن ءِ نیام ءَ چار خوارج جتگ۔ I S P R ءِ ردا آپریشن 14 ءُ 15 جنوری ءِ نیامی شپ ءَ ناشرکارانی موجودگی ءِ ہال ءِ سرا کنگ بوتگ۔ جنگ بوتگیں ناشرکار فورسز ءِ ہلاف کاروائی ءُ شہریانی ہلاف ٹارگٹ کلنگ ءَ ہوار بوتگاں۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، پاکستان ءُ چین خطہ ءِ محکمی ءُ سلامتی مضبوط جوڑ کنگ ءِ واستہ پرعزم اَنت۔ دوئیں ملکانی دیرینہ دوستی خطہ ءَ امن برقرار ایر کنگ ءِ واستہ اہم اَنت۔ اے ہیالانی درشانی کراچی ءَ چائنیز قونصل جنرل مسٹر یانگ یوندونگ ءَ گوں گند ءُ نند کتگ۔ گورنر ءَ گوشتگ، سی پیک پاکستان ءُ بلوچستان ءِ واستہ معاشی وشحالی ءِ یک وسیلہ ءِ۔ گورنر مندوخیل ءَ بلوچستان ءَ سی پیک ءِ تہا دیمروی منصوبہانی تعریف ءُ توثیق کتگ ءُ گوشتگ، بلوچستان ءَ سڑک، گوادر ایئرپورٹ ءُ توانائی ءِ منصوبہانی ہاسیں پیش رفتے بوتگ۔ پبلک اکاؤنٹ کمیٹی ءِ چیئرمین ءِ باسکاں گوادر ءِ جتائیں دمگاں تر ءُ تاب کتگ۔ گوادر ءَ دیمروی منصوبہانی چار ءُ ٹپاس کتگ۔ پبلک اکاؤنٹ کمیٹی ءِ باسکاں گوادر ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ بازیں منصوبہ چار ءُ ٹپاس کتگ اَنت۔ بلوچستان سرمایہ کاری بورڈ ءِ وائس چیئرمین بلال خان کاکڑ ءِ نیمگ ءَ چہ سفیرانی اعزاز ءَ شام ءِ اہتمام کنگ بوتگ۔ عشائیہ ءِ مراگش ءَ قازقستان، ترکی، روس، اٹلی ءَ ہوار 15 ملکانی سفیر ہوار بوتگ اَنت۔ مراگش ءَ بلال خان کاکڑ ءَ گوشتگ، گوادر پورٹ ءِ وسیلہ ءَ وسط ایشیا، گوادر پورٹ ءِ وسیلہ ءَ وسطی ایشیا، یورپ ءَ داں تجارتی راہ ءِ اہمیت کلیدی کردار ادا کنت۔ ریکوڈک ءُ سیندک ءِ وڑیں میان استمانی توجہ جوڑ کنوکیں منصوبہ بلوچستان ءِ پدریں مثالے۔ پاک چین اقتصادی راہداری، سی پیک بلوچستان ءِ جغرافیائی اہمیت ءِ مزنیں ثبوت ءِ۔ محکمہ جان سلامتی بلوچستان ءَ اسپتالاں طبی ہزمتانی بندش ءُ درد تسلی کارکردگی سرا ترندیں کاروائی بنا کنگ بوتگ۔ بازیں میڈیکل افسران معطل کتگ اَنت، چوشکہ 2 روچ ءِ تہا وضاحت لوٹ کنگ ءِ نوٹس شنگ کتگ۔ ربالکار بلوچستان سرکار شاہ زند ءِ ردا سول سنڈیمن اسپتال کوئٹہ ءِ میڈیکل سپرنٹنڈنٹ ڈاکٹر نور اللہ موسی خیل ءَ معطل کنگ بوتگ۔ آ چہ بلوچستان ڈائریکٹر جنرل ءِ ذمہ واری ءَ چہ ہم دیر کتگ۔ کمشنر کوئٹہ ڈویژن حمزہ شفقات ءِ چیر دستی ءَ کوئٹہ شہر ءِ گہتری، ٹریفک ءِ جیڑہ ءُ ایم سی کیو ءِ پراپرٹیز ءِ درگت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ شہر ءَ درقانونی رکشہ ءُ پلاسٹک ءِ پبلک ءِ ہلاف کاروائی ہمک روچ ءِ بن ءَ برجاہ انت ءُ شہر ءِ انٹری پوائنٹ ءِ سرا ایف سی ءُ پولیس ءَ کاروائی ءِ کڈنی داتگ۔ سیکرٹری آر ٹی اے ءَ الیکٹرانک رکشہانی پالیسی مرتب کنگ ءِ کڈنی داتگ۔ بلوچستان ءِ بازیں سیکرٹری بدل کنگ بوتگ انت۔ حکومت بلوچستان ءِ محکمہ ایس اینڈ جی اے ٹی ءِ شنگ کتگیں جارانک ءِ ردا سیکرٹری پراسیکیوشن ڈپارٹمنٹ محمد علی کاکڑ چیف منسٹر انسپیکشن ٹیم سی ایف I T ءِ چیئرمین مقرر کنگ بوتگ۔ چشکہ سیکرٹری محکمہ جنگلات و جنگلی حیات نور احمد پرکانی، سیکرٹری کشت کشار چشکہ سیکرٹری زراعت علی اکبر بلوچ ءَ ایس اینڈ جی اے ڈی ءَ رپورٹ کنگ ءِ کڈنی داتگ۔ میان استمانی بینک ءَ پاکستان ءَ گوں 10 سال ءِ پارٹنرشپ فریم ورک شنگ کتگ۔ شنگ کتگیں جارانک ءِ ردا اسلام آباد ءَ میان استمانی بینک ءِ بورڈ آف ایگزیکٹو ڈائریکٹرانی دیوان برجم دارگ بوتگ۔ ایشی ءِ تہا پاکستان ءِ ہاترا نوکیں کنٹری پارٹنرشپ فریم ورک ءِ سرا گپ کنگ بوتگ۔ میان استمانی بینک ءِ گوشگ انت، ایشی ءِ مول مراد جامع و پائیدار دیمروی ءِ پلہ مردی کنگ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، میان استمانی بینک ءِ پاکستان ءِ واستہ 20 ارب ڈالر 10 سالی کنٹری پارٹنرشپ فریم ورک ءِ تہا دئیگ ءَ ستا کرزی۔ مزن وزیر ءَ گوشتگ، ورلڈ بینک ءِ نیمگ ءَ چہ رسوکیں زر وانگ ءُ زانگ، ساپ توانائی، ماحولیات ءُ ایدگہ ہاسیں پڑ ءَ توجہ دئیگ ءِ واستہ کمک کناں۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، سندھ سرکار ءَ ملکی معیشت ءِ مضبوط کنگ ءِ واستہ وطن عزیز ءَ پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ ماڈل ءِ صورت ءَ سوبمندیں معاشی فارمولہ داتگ۔ کراچی ءَ پی پی چیئرمین بلاول بھٹو زرداری ءِ سروکی ءَ سندھ ءَ پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ منصوبگانی بابت ءَ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ سروزیر سندھ ءِ معاون خصوصی برائے پبلک پرائیویٹ پارٹنرشپ قاسم نوید قمر ءَ کشت ءُ کشار، دریاوردی ءُ الیکٹرک وہیکل چارجنگ ءَ ہوار جتائیں پڑانی انفراسٹرکچر ءِ گہتری واستہ پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ منصوبگانی سرا بریفنگ داتگ۔ گوستگیں سال ءَ پاکستان ءِ سارک ملک ءَ گوں برآمدات 2 ارب 18 کروڑ ڈالر، چشکہ درآمدات 91 کروڑ 72 لکھ ڈالر بوتگ۔ وزارت تجارت ءِ نیمگ ءَ چہ سینیٹ ءَ پیش کتگیں تفصیلات ءِ ردا افغانستان ءَ گوں پاکستان ءِ درست ءَ چہ گیش برآمدات ریکارڈ کنگ بوتگ، ہما کہ 1 ارب ڈالر ءَ چہ گیش، چشکہ درآمدات 54 کروڑ ڈالر بوتگاں۔ بنگلہ دیش ءَ گوں 72 کروڑ ڈالر ءِ برآمدات، 4 کروڑ 20 لکھ ڈالر ءِ درآمدات ریکارڈ بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیپار ءِ بندات ءَ مثبت رجحان گندگ بوتگ۔ اثاثہ بازار ءَ 100 انڈیکس 469 پوائنٹ ءِ گیشی ءَ گوں 115,273 ءِ سرا اتکگ۔ چوشکہ مروچی 100 انڈیکس 115,773 پوائنٹ ءَ چہ برز شتگ۔ شہر کراچی ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم سارت ءُ ہشک بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ مروچی کم ءَ چہ کم درجہ حرارت 11 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ شہر ءَ گوریچانی نیمگ ءَ چہ کشوکیں گوات ءِ رفتار 7 کلومیٹر فی کلاک اِنت۔